دروت و درہبات، شرپمندیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمند، مرچی ما گپ جنن فصاحت و بلاغت ءِ باروا، پدا علم بیان ءِ زانشت ءِ باروا کہ اے چی انت و شاعری ءِ تہا چون کارمرز کنگ بنت۔ فصاحت ءِ مانا و بزانت وش بیانی، وش گپتاری و بلاغت تیز زبانی۔ ماں لبزانک ءِ تہا ہما زانشت کہ وش گپتاری ءِ رہبندانی ردا بہ بیت، ہما زانشت کہ آئی ءِ تہا برز و بالاہیں درجگ ءِ وش بیانی ءِ رہبندانی زانشت بہ بیت۔ فصاحت و بلاغت شاعری ءِ ہاترا اژدری چیز انت۔ اگاں ایشاں شاعر کمار مکنت تہ شاعری چہ وتی حسن ءِ زیبائی ءِ تاثیر ءَ ہالیگ و چہ ازمی مزنی ءَ زبہر بیت۔ لبزانک ءِ کواس و زانتکاراں جتا جتا وڑاں فصاحت و بلاغت ءِ گیشواری کتگ۔ انچو کہ ما بندات ءَ گوشتگ ات کہ بلاغت ءِ بزانت بلدی مانا و بزانت تیز زبانی انت و مجازی بزانت گپ یا شعر ءَ تاں دگر ءَ سر کنگ ءَ بود و کمال ءِ برزی پدانک ءَ تاں سر بوگ۔ ہما مردم ءِ اندری رسانک ءِ بود محکم بیت، آ وتی گپ یا شعر ءَ تاں مردم ءَ ارزانی ءَ سر کت کنت و ایشی ءِ یک شرطے ایش انت ہم کہ مردم کم چہ کم لبزاں وتی گپاں تاں دگراں سر کت بہ کنت۔ شرپمنداں، اے زانشت ءَ بلاغت ءِ زانشت بزاں علم ءِ بلاغت گوشنت کہ ایشی ءِ بہرگ ءِ تہا بیان ءِ زانشت، بدیع ءِ زانشت بزاں علم بیان و علم بدیع، عروض و پیش رد ءِ زانشت شمارگ بنت۔ اے درست علم انت، عروض یا پیش رد ءِ علم۔ فصاحت بزاں وش گپتاری و وش بیانی۔ لبز، گالبند یا گالرد انچو گوشگ بہ بنت کہ آہاں زبان زانت کارمرز کننت۔ بزاں آ چہ لبز و گال ءِ جند ءِ ارزشت و بسات ءَ سرپد انت۔ فصاحت ءِ سیادی گیشتر گوں اشکنگ ءَ انت کہ بزاں ہمے گوشتگیں لبز گوشداروک ءِ گوشاں چون کپنت۔ بیان ءِ زانشت بزاں علم بیان۔ ہما زانشت کہ چرائی ءَ مانا و بزانت ءِ درانگازگ ءِ جتا جتائیں راہ و در درگیجگ بہ بنت، بیان ءِ زانشت گوشگ بیت۔ بیان ءِ زانشت اے سرپدی ءَ دنت کہ گپ چونی ءَ جتا جتائیں رنگ و داب ءَ جنگ بہ بیت کہ یک بزانتے چہ دومی ءَ گیشتر پدر بہ بیت۔ بیان ءِ زانشت ءِ مول و مراد اش انت کہ گپ یا شعر ءِ سرپد بوگ ءِ ردی ءِ امکان کم بہ بیت و بزانت ءِ تہا زیبائی ودی بہ بیت۔ بیان ءِ زانشت چوناہا لبزانی گچین ءَ گیشینیت۔ ایشی ءِ بنگپ لبز انت کہ اے دو وڑ ءَ کارمرز کنگ بیت۔ اولی، پہ گواچنی بزانت ءَ۔ بزاں ہما بزانت ءَ کارمرزگ بہ بیت کہ ہمائی ءِ ہاترا آ جوڑ بوتگ، یا ہما لبز ہما چیز ءِ ہاترا جوڑ بوتگ۔ دومی گپ اش انت کہ گپ یا شعر ءِ زیبائی ءُ حسن گوں لبزاں ہمگرنچ انت۔ لبزانی گچین شر مہ بیت، گپ پوچ و ہوادگ بنت۔ و اگاں لبز ءِ جاگہ ءَ آئی ءِ مانا و بزانت کارمرز کنگ بہ بنت، تہ ہم گپ ءِ زیبائی ساہ دنت۔ اگاں لبز پہ پسے ءِ ہاترا کارمرز بیت، تہ ایشی ءِ مول و مراد اوں ہما گنگدام بہ بیت۔ کسے کہ جٹ و پاوالے بہ بیت، نہ گوشاں پلانی تو پسے ئے۔ دومی، پہ مجازی مانا و بزانت ءَ۔ بزاں لبز ءِ کارمرزی پہ مجازی مانا و بزانت ءَ۔ بزاں لبز آئی ءِ گواچنی مانا و بزانت ءَ اناں، مجازی مانا ءَ کارمرزگ بہ بیت۔ بزاں کسے ءِ واستا پلنگ اگاں کارمرز کنگ بوت، گڑا چریشی ءَ آئی ءِ تیز و شہارگامی و دلیری ءِ مانا و بزانت زورگ بہ بیت۔ و اگاں کسے ءِ ہاترا یا کارے ءِ ہاترا کپوت کارمرز کنگ بیت، گڑا اودا آئی ءِ شررنگی و آئی ءِ رواج ءِ ہاترا کارمرز کنگ بیت۔ منی مہرواناں، منی دوستاں، مرچی ءِ ہاترا ہمینچو بس انت۔ دیمترا ما علم ءِ بیان ءِ بہرگانی باروا گپ جنیں۔ امیت کناں کہ شمارا اے سرحال دوست بی، ہما کہ شاعری ءِ واہگدار انت۔ او شما اگاں مئے چینل دنیگتا سبسکرائب نہ کتا، لائک نہ کتا، شیئر نہ کتا، ایشی الما سبسکرائب، لائک و شیئر بکنے۔ وتی کستر اسحاق خاموش ءَ تا آؤکیں مراگشی ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن ات۔